خوشی، میرا کوئی وی نہیں۔ مرنا تے ضرور ہے ایک دن، مینوں کون روسی، میرا کوئی وی نہیں۔ بڑی پیاری رباعی ہے گل فیاض کیانی صاحب۔ پیش کرنے چ کوئی فرق رہیا؟ کوئی فرق نہیں ہے جی۔ تساں بنا چھوڑیا ہے۔ انشاءاللہ کوشش پوری ہے۔ مالکا واہ۔ آنا تے ایسے پتہ لگسی نا روسی یا نہ روسی۔ جے آسے ہی نہ تے روسے کتھوں؟ نہ، مرنے تو بعد نی گل ہور ہے نا۔ میں جی۔ پھر جناب، جیندیاں جی ناصر تے منہ لگا اے۔ دساں کیڑی بابڑی یار مچانا ہے۔ دسنے نا کوئی جانا سا نمبردار کرائے نا۔ تے جینیاں جی ارلی ذات آنی رکھیا، کسے جنے کی سکھے نا ساہ نہیں سی دتا۔ تے جلے مرنے نے ٹائم بھائی شفیق جی آیا، اس وصیت کیتی زنانی کی۔ آخن لگا جلے میں مراں تے پیراں والے پاسوں رسا پایا، دو چنگے تگڑے داند لوڑیا۔ تے مگی انہاں دانداں وچ بنھی تے اس پوری ڈھوکے نال چکر لوایا، ترو گیا مگی۔ اس آیا ماڑے سرے آلے تاج او مجازی کھدایا ہو، میں کس طرح کری سکنی ہاں؟ کیا حال ہے بھائی مہاراج؟ اس آکھیا، اے تکی ہر صورت کرنا پیسی۔ نمبردار ہور جلے ٹری گئے جوشی جی، تے بندے شندے کٹھے ہوئی گئے، بھائی ہاں جی قبر کتھا کرنی، جنازہ کیڑے ٹائم کرنا؟ اس آکھیا، اے بہت بعد نے کم ہے، پہلے اس طرح کرو، چنگا موٹا جیا رسا لوڑو تے دو چنگے تگڑے داند لوڑو۔ اے او گیا ہے، اے وصیت سی انہاں نی نمبردار ہوراں نی تے پوری کرنی۔ انہاں آکھیا، اساں نہ کرنے۔ بیوی آکھیا، اگر تساں نہ کرسو، میکی کلیاں پوری کرنی پئی تے میں کرساں۔ جنے مجبور ہوئی گئے، ارلی ذات آنی رکھیا، ساری زندگی جیڑیا جی۔ رسا مٹا جیا لوڑیا نے جوشی جی تے پیراں آلے پاسوں مالو کرو گی۔ بعد وچ جانا، او نمبردار رو گئی۔ نمبردار رو گئی، پیراں آلے پاسوں رو کوٹھی تے باہے آلے۔ تے چنگے دو تگڑے داند سے، انہاں پچھے بنھی نا، تے ایاں ادھی جی ڈھوکے نا چکر لوایا نے۔ جتنے کھنگریلے بٹے سے، کوئی جنڈاں تے درنڈیاں چ باڑن، پا جینیاں وی نہیں ٹا چڑھیا، مویاں تے اس کیتی اور رگڑا۔ ادھا جا چکر ایاں ڈھوکے لوایا نے، تے اگوں پولیس والے نی گڈی آ رہی ہے۔ انہاں آکھیا، تکو جی، اے اتنا ظلم۔ ایک تے اس بیچارے کی ماری چھوڑیا نے، دوا داندا پچھے بنھی تے روکنے پے۔ انہاں سارے کی لایا نا کہ تھانے گھنی گئے۔ او کچھ تے بری ہوئی گئے، تے کچھاں کی 25، 25 سال بامشقت قید ہے۔ وچ ایک بندہ ملک اور سیاݨا سا ہے۔ اس آخیا گل سنو، وصیت ہی ایسے سے۔ جیڑیاں وی سرلی ذات اڑ گیا، تے مویاں وی 25، 25 سال دئی گیا۔ وچ وچ کچھ جنے ہی جے ہونے۔ میں جیڑیاں جی نے منہ لگا، ہن قبر اتے میری جان آئے ہو۔ کیا پتہ اتھے وی کچھ نہ کچھ کرنا ویسے۔ لیکن آنا تو جتنے ظلم کر، ستم پیا کر، اے یاد رکھیا، میں وی تہاڑا نوکر رہیا۔ تے قبر نی مٹی وی تہاڑی غلام رہسی ہے۔ اگر جینیاں نہیں ملیا تے قبر وچ تہاڑا انتظار کرساں۔ اگر میں قبر وچ تہاڑا انتظار کرنا، تکدا پیا کوئی راہ دے دے۔ تکدا پیا کوئی راہ دے دے۔ او دے دو خبر۔ گھروں تے نہیں آ گیا فون؟ اتھوں ہی آیا؟ ہاں۔ ہاں جی؟ کیڑا جنا او جس ماریا؟ سینے نا تھوڑا ہی کرے دسیا۔ اچے لمے جیسے ناخن چٹے کالے جے۔ یارا، جس جنے اس کی ماریا، کوئی دسو وہ کیڑا سا؟ وہ گبر والے رہے۔ آڑے جنے وہ ٹٹھے تے انہاں کی وٹا لگا۔ آڑے سارے بھائی وہ ٹٹھے نے بھائی اور انہاں کی وٹا لگ گیا۔ بالکل آخری ہے جی۔ ٹھیک بھائی۔ آنے جس جنے اس کی ماریا نا، وہ مہربانی کرے تو ڈرائیور آ رہا بھائی۔ نہیں جنے اساں 15، 20 پھر آ رہے ساں۔ تے ساڑا تے حق بننا بھئی، انہاں آکھیا اعلان کرو، اساں کری سٹیا۔ تے تساں کیا لوڑ سی اس کی مارنے نی؟ نہیں، میں تے نہیں ماریا سو، پر آنے ٹٹھا وی ہے۔ پر ناں ماڑا تساں دواں نا چلنا پیا اتھے۔ ساڑا ناں ساری دنیا چلنا، تساں شعر پڑھو۔ نظام دنیا ہے، سنگی دوست ایسے آ جانے محفل وچ۔ کئی واری مالکاں کی پریشانی نا سامنا کرنا پئی گسنا، مجبوری ہونی ہے، کیونکہ محفل ہے، ہر پاسوں آ وسنا محفل وچ۔ تو ہو جانا ہے سلسلہ، سارے بھائی تو او وی ساڑے بھرا جڑے اٹھ کے گئے نو، انہاں نی مہربانی ہے، نیکی ہے، اچھی محفل انہاں وی سنی ہے۔ جڑے اٹھی چلے گئے؟ چلے گئے نا، او لے لو۔ تے گل نمبردارے آلی، پیراں ماڑیاں جڑے رسی بائی چھڈی نے۔ ویسے منہوں نکلی گئی۔ اچھا، اچھا، شکر ہے۔ میں آکھیا شاید ماڑے پیراں رسی بائی ہے۔ تساں نے جالے کول ہی پایا۔ ویسے جیسا تساں نی پوزیشن ہے نا، اج کوشش تساں نی پوری ہے۔ بھائی ترو ایسا، ترو ایسا لازمی۔ میں تساں کی رسا باندھ، کوشش نی وی لوڑ کوئی نہیں۔ یہ گل ہے۔ نہیں، بندہ بھائی ہو ماڑے، بسم اللہ، بڑے چنگے فنکار ہے۔ اے بندہ بہت اچھی آواز نا مالک اور سر گر نا مالک ہے۔ اے بھائی ہو ماڑا۔ تساں نی۔ تے میں تاں ہی گپ شپ لانا کہ بھائی ہے۔ ویسے گپ شپ وی لاؤ تے دوئے تے جڑے پتہ نہیں کیا مقدمہ عدالت کی کرنے ساڑے نال ایسے کیتی۔ اے بڑا اچھا سر گر نا مالک بندہ ہے۔ نہیں، اساں مقدمہ عدالت وچ کونا کھڑنے۔ اے تساں نی ذرا نوازی ہے۔ بھائیو، مہربانی ہے تساں نی، جڑے تساں لفظ میرے صاحب وچ بیان کیتے، بہت بڑی نیکی ہے تساں نی، بھرا ہو۔ تے نالے میں انہاں شعراں والے جو ہے ہی نا کہ میں تساں نی کوئی گل محسوس کرساں، کیونکہ تساں بھائی ہو، سینئر سیٹ تے بیٹھے ہو، اللہ تعالیٰ تساں کی مزید عزتاں تو نوازے۔ آمین۔ میں دعا کرساں۔ مہربانی۔ دیوان لکھیا ہے۔ جے اگر اجازت ہے تو گپ بائی سنو، گل بائی سکنے ہیں۔ اے گپ جی ہوئی۔ ہاں۔ جانا سا نا کوئی چرسی۔ پورا سگریٹ بھرن لگا نا تے کوئی ہور جا نا لبھی، روڈے نال جلے پیا تے قبرستان تکیا، کتا ہی بڑی گیا۔ قبراں دوواں نے بشکار کشی بیٹھا۔ جوشی جی اتھے سگریٹ شگریٹ بھری رہیا، جلے ماری اس نا کش ہو۔ تے روڈے اپروں پولیس والے نی گڈی گزری۔ تے پولیس والے تساں پتہ بھائی تیرا دھواں اٹھنا ہونا تو تکی کنے بھائی اے سادہ آ یا رنگین آ۔ جلے انہاں دھواں تکیا، انہاں آکھیا جانا پروین آ۔ اس جلے پولیس آلے پیغمبر تکیا نا، سگریٹ چائی پرے سٹیا، قبرے دعا منگنی شروع کر دتی۔ کافی دیر لائی چھوڑی اس بھائی، دعا لمی کیتی اس بھائی، مطلب پولیس آلے چلے گئے جانے۔ بڑی دیر لائی سی۔ جلے تکیا اس پولیس آلے تے نہیں گسنے، ہتھ منہ پھیرنے ہی پیسن۔ جنے جوں ہی منہ ہتھ پھیریا، پولیس آلے کول آ رہے، انہاں آکھیا، ملک جی، تساں ہر واری نہ ہی غلطی نال نکلی گئے نا۔ انہاں آکھیا، بھائی جی، اتھے کیا کرنے سے ہو پھر؟ ہن اپروں پولیس وی سر چڑھی ہوئی، پتہ ہے نا، بندے نے دماغ ہی پھری رکھنا۔ انہاں پچھیا، کیا کرنا سے پیا اتھے؟ اس آکھیا، جناب، بیر نی قبرے دعا منگنا سا پیا۔ انہاں آکھیا، تو پیراں نی نظر تے مار، قبر تے کسے بچے نہیں ہے تہاڈے پیراں۔ جلے ایہہ تھلے تکیا تے قبر تے واقعی کسے بچے نہیں سی، تے آکھن لگا، سر گل ای، ساڑے ابا نکے ہونے آئی مری گئے سے۔ یا ایک ہور جنے نے دسیا نا بھائی، اے جڑے دعا منگے پہ جانا تے پولیس والے آئے، انہاں تہاڈے بزرگاں کا ناں سا؟ اے محمود احمد۔ انہاں آکھیا، او پاگلا، پتھرے ناں تک فضل اللہ ہی لکھیا۔ ایاں تکی رہیا پتھرے در، اتھے تی عیسیٰ نے اگے کچھ کیا پتہ بدلائی کیتا وے۔ میں شعر آلا پولیس والا نا، اے شعر اگے بھی تساں پڑھی رہی ہو۔ او کدی گلاں وچ صاحب نے دو بھائیاں، ایک تے قبر وی چھوٹی سی۔ تساں ترے باؤ۔ نہ، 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 میں لوڑ ہی کونی نا جی بانے نی۔ تساں کسر چھوڑی ہی کونی تے میں کس دی باؤں؟ تے جلے گلاں بائی رہے تے گل آکھی نے جناب، تساں اے شعر پہلے پیش کر چکے ہو۔ جناب، جیڑا تساں پڑھیا، تساں وی پہلے پیش کر چکے ہو۔ میں بالکل کری چکیا ہوں، پر میں سوچنا سا تساں وی حاضر تھے ہو یا کوئی نہیں۔ نہیں، میں اتھے ہی ہاں۔ اسے بارے کیتا سا۔ نہیں، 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 میں اتھے ہی ہاں جناب۔ جے کسر میں کونی چھوڑی، چھوڑی تساں بھی کوئی نہیں۔ ہو جانی ہے، انسان ہے، ملا نار ہے، مسٹیک ہو جانی ہے۔ برابر تو نہیں اتر سکنا۔ آئے ستمگر ستم نو چھوڑدا نہیں۔ اے او نہیں ہو رہے۔ ستمگر ستم نو چھوڑدا نہیں۔ مینوں رب دی جگہ تے چاڑھ کے وی۔ تمام دوستاں کی میری طرفوں سلام عرض ہے۔ بعد السلام، بڑی پیاری محفل استاد جی اور ملک منیر صاحب تساں نی نذر کرنے سے۔ بطور حاضری ہک شعر دوستاں نی نذر۔ ساڑے بھائی دلہا آصف صاحب اور میرے محترم حفیظ صاحب، محفل وچ جتنے احباب بیٹھے ہو، نیاز جوشی صاحب بیٹھے، انہاں نذر۔ شعر سائیں صدیق صاحب سرکار نا۔